چونتہ مین کیا حالت شمالک چندر دراؤں فجر تے کا دا ظہر تے کا دا عصر تے کا دا مغرب تے کا دا مشرب گزن فویل للمصلین الذین ہم عن صلاتہم ساہون پسوچن والتی من نمازن یم پنی نمازن بے خبر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسجد عالی شان الحمدللہ مگر مسجد چھ پنس مقصد اس من ناکام یوتام نے مسجد من درس قرآن تو درس حدیث آس یوتام نے پڑھنک تو پڑھنانک ماحول آس تو تام چھ مقصد مسجد ہم نامکمل مقصد چھ تیلے پور گاسن یہ لیک تیلے گوانی مسجد من پرت شام پرت خفتن تام درس آس اگر نا آز دام آس غلام رسولن کر مبالغا آمیدی مین اس بارہ سندر یا ریاض صاحب نے اس بارہ سندر اش انتہائی زیادہ کمزور تو نوتنان اش پتنے سپس منز بہنس قابل پنے عمل کن تو پنے علم کن البتہ عائشہ اس سے حسن زون اف پر تھائیل اس قائم دائم ذات ذل جلال حضرت اللہ جل شانہو جل ذکرہو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ٹائم آئے پیزی ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن یدلله فلا هادی له اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم أعوذ بالله من الشيطان الرجيم فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور وقال الله تعالى إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدنا علما سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حمید مجید وبارک علی محمد وعلی آل محمد كما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انك حمید مجید اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا اللهم لا سهل الا ما جعلته سهلا وانت تجعل الهدن اذا شئت سهلا رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم والاموات انك غافر الذنوب والخطايا برحمتك يا ارحم الراحمين امين دور رک داغ رود سینن سانن سنتن چانن وندہ پان
سنتن چانن وندہ پان تب کر بدعتن رسمن پرانن سنتن چانن وندہ پان تب کر بدعتن رسمن پرانن سنتن چانن وندہ پان بوزم یمیتی سنت مانن تمنی پانس نختت عنن مانن تمنی پانس نختت عنن انشاء اللہ جنت سانن سنتن چانن وندہ پان انشاء اللہ جنت سانن سنتن چانن وندہ پان تب کر بدعتن رسمن پرانن سنتن چانن وندہ پان اولیاء تعظیم سنتک زانن جان کر تموی پان قربان اولیاء تعظیم سنتک زانن جان کر تموی پان قربان ارمان تیوں دوی رودرند بانن سنتن چانن وندہ پان ارمان تیوں دوی رود نند بانن سنتن چانن وندہ پان حمد و ثنا تعریف و تحمید شکر و صفات اللہ بدر گبر تر سند ذات اقدس حق بے انتہا بے اشباہ بے عدد درود و رحمت درود و عظمت درود و برکات برذات مقدس مطہر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمان سند عبادتک بنیادی مقصد حصول جنت نجات از نار جہنم مسلمان سن فرض استن سنت استن نفل استن صدق و خیرات استن قیام استن رمضان استن تمام عباداتن ہند مقصد چھ مسلمان اس نش اللہ تعالیٰ گس میں جنت اندر دن جائے جہنم کے نار نش گس میں نجات دن پروردگار دینیت جماعت اس نجات سانن والدین نجات ونن والن تو بودن والن نجات آمین مسلمان چھ پرت کن قدمس پٹھ کوشش کرن اس کرو سنت مبارکہس پٹھ پنن پان عمل پیرا پیش کوشش کرنے ون سنو تمے اعمال آداب اخلاق بجا یمس ہدایت کرنے شامت رہبر کامل محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سند ذریعہ یم سات جمعہ نماز فجر شی ادا کرن
رمضان استن یا غیر رمضان الشبابن ان الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا الشتاليم قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم على صلواتهم يحافظون کامیاب سپد پدے مومن تمن ہنز اوصوب چھ نماز متعلق الذين هم في صلاتهم خاشعون یمن مومنن ہن گڈنچ خصلت ام چھ نمازن اندر دیون خشوع خضوع پیش کرت پتہ چھ باقی اوصاف آخرس پہ بے رب کرن بیان والذین هم على صلواتهم يحافظون یمن مومنن ہن بے اخواصف چھ بیشیم پنن نمازن روش کرن حفاظت کرن ام چھ ماہ رمضان گزرن بعد نماز اختتام کرن عبادت اختتام کرن یم چھ نماز عبادات جاری تھاون برابر یوتام یہندس جسمس اندر چھ روح باقی کیادی یمن چھ حکم کرن آمت وعبد ربک حتی یعتیک الیقین مسلمانو عبادت کریو پنس رب سنز توتام یوتام تی موت سیت ملاقات گچھے اشون آمت یل تی جمعہ دو فجر پڑیو گرچ باقی قرآن پاک پرن ست شو یہ نماز قبول سبدن مگر اش تعلیم ام دو گوز گڈنچ رکوت اندر پڑھن یون سورہ سجدہ دویم رکوت من گوز پڑھن یون سورۃ الدہر یا سورۃ الانسان تشوانن گڈنچ رکوت اندر چھ امام سبس تعلیم سنت مبارک ہچ یہ گوز پرن سورہ سجدہ ات اندر چھ رب فرمان تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون فلا تعلم نفس ما اخفي لهم من قرة اعين جزاء بما كانوا يعملون افمن كان مؤمنا كمن كان فاسقا لا يستوون اما الذين امنوا وعملوا الصالحات فلهم جنات المأوى نزلا بما كانوا يعملون واما الذين كفروا فمأواهم النار كلما ارادوا ان يخرجوا منها اعيدوا فيها وقيل لهم ذوقوا عذاب النار الذي كنتم به تكذبون رب فرماون یم مین بند شاسن تم کیا شکارن تتجافا جنوبهم عن المداج تم رمضان استن یا غیر رمضان استن تم چھ سار وقت روچن تریم حص پانن پان یت کردار اسمز کرن پیش تم چھ پنیو خواب غاونش الگ گسن پنیو نرم تو گرم بسترو نش پنن کروٹ الگ کرن پیش اور ام پتہ یدعون ربهم خوفا و طمعا ام پتہ خوف سان تو امید سان اللہ تعالی اسناد لائن تمن چھ خوف آسن جہنمک تمن چھ امید آسن جنتچ تم چھ سحر وقت اس رب العالمین سن دربار دار پار کرن پروردگارا میں بندس دیز نجات آزناری میں دید داخل جنت الفردوس ساندر اللہ تعالیٰ فرماون یمن چھ معلوم کامیابی تو کامرانی میج تمس عیز دو چور چور پانچ پانچ سن رنن گرچہ ات ہیکو نس انکار کرت عیز دو نو پلو لاگن ات کرو نس انکار عیز دو سجاوٹس اندر پرفیومس اندر خوشبوس اندر پنن زینت دیبائش دن پیش کرت لا باس فیہ کان حرج شن مسلمانس اگر یہ حدودن تو قیودن اندر یہ خوشی اظہار کرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہوتی فرمو ان لکل قوم عیدہ
پرت کن قوم شاء الله تعالی خوشی ہن کی ایام کرمتا عطا است شاء الله تعالی ہن زلوہ دیت من خوشی ہن کرین یت ملت اس پدے خوشی نصیب پروردگار امین یا رب العالمین مگر ساروی خود بڑ خوشی تو ساروی خود بڑ انعام تو بڑ میڈل چھتم صاحب اس عطا سبدن فمن زحزح عن النار و ادخل الجنة فقد فوز یمس اللہ تعالی جہنم کے نار نش دی نجات یمس اللہ تعالی جنت سندر دی جائے رب چھس فرماون فقد فوز بس چھ یہوے انسان یمس ونو یو گو کامیاب کامران وما الحیات الدنیا الا متاع الغرور مگر ات کامیابی اس ٹھہری چیز چھیون سشیون یہ دنیاوی زندگی یس ٹیمپرری یس فار دی ٹائم یس عارضی یس وقتی یتن دوام یتن کنٹینیوٹی یتن سٹیبلٹی یتن ہمیشگی یس عارضی تو وقتی یس بیان کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلم کتاب زہد کے حوال ونیسو تی مین برادرم محترم مکرم ریاض احمد وانی علی مدنی حافظہ اللہ ام کتی ہند زن تحت می دیون کہ اس کت خواب خرگوش سندر چھ پن لہدات و لمحات بسر کرن اس میں چھ خیال مے کر شاید فلن چیز فلن ٹارگٹ اچیو تو بگو شاید سکسیسفل بگو شاید کامیاب کامیابی چھن ات چیز اسناو یہ نیڈ یہ ضروریات یہ چت میں زندگی گزارن خاطر وقتی طور اخ سو چیز اس میں یہ ہے کہ بدوہر آسائش تو آرام بخشت مگر اصل آسائش تو آرام تمس صاحبس یمس صاحبس رب کائنات جنت الفردوس اندر دس جائے اش ون آمت یم دھنا انسان چاسن تمن ہمیش آسن مطمئن نظر تہذ ہمیش کوشش آسن میون آخرت گوس گھن آراد بہس سرخ رو گھن کت اندر قبر اندر میشرس اندر مے گوس نجات دن اللہ تعالی تمہ عذاب نش یت عذابس متعلق اللہ تعالی سن بندش کرن ات رات سن تریمس حصس مز رب دار پر تم کیا شاسن والذین یبیتون لربهم سجدا وقیاما والذین یخونون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما انها ساعت مستقرا ومقاما رب فرمان اگر تو مین اسنیو پردناوین تم چھن رمضان پت چھٹی کرن سار وقتس بیدار گسنس تمن چھن سستی تو غفلت نال ولن تہند ایمان تو تہند دعوی چھن وقتی تو موسمی آسن تم چھ ہما جات تم چھ ہما وقت تم چھ ہمیش دون پن پان آبیڈن تو وفادار پیش کرت مین عزیزن تو کرو تی امام بخاری سن باب پیش احب العمل الاللہ ادومها وان قل باب گون امام بخارین اردہن ورین محنت کرن پت یم عظیم کتاب دس ترتیب دنیا ساندر یا قرآن پاک پت صحیح ترین نمبر چھ اہل سنن والجماعت اس نش یا جماعت اس زیاد دعویٰ ایسا سش الحمدللہ یمن نصوص اس پیٹ عمل پیرا بل الانسان على نفسه بصیرہ ولو القى معاذیرہ دعویٰ کوتا است کوتا آسن مگر پرت کا انسان چھپن نسپانس پانے گاوا اگر ایس بدلو بس یہی ہماری جماعت کا اس وقت تقاضا بن رہا ہے ہمیں کچھ اور کمانے اور دکھانے کی ضرورت نہیں ہے ہم جو ہے کافی و شافی ہے ہماری تعداد الحمدللہ قابل اطمینان ہے ہمارا انفراسٹرکچر روز بروز بڑھ رہا ہے کروڑوں کی تعداد میں ایک ہی مجلس میں ہمیں
معاونین کی طرف سے مدد حاصل ہو رہا ہے، کوئی کمی نہیں ہے، افرادی قوت بھی ہمیں بہت زیادہ حاصل ہے الحمدللہ۔ اب وہ دن نہیں ہے کہ ام سات سبجی ساس روپیہ اس الکلیت السلفیہ لیل بنینس ایرلی خرچ گبر تھا جو پنن تاریخ یاد کتاس سبجی ساس روپیہ گو قدلس منز بیو مشور کرن اس حکوان کلیت السلفیہ چالو تھائیت کن بند کرت تم سبجی ساس تے اسنا ایسے بجٹ گسن ایرلی جمع کیا۔ اگر آز یکس یسو یت مجلس اندر یس مختصر مجلس یت اندر عظیم مہمان تو دعوت اسو دیتوس اللہ تعالیٰ کرن میزبان تی قدر و منزلت عطا، مہمان تی قدر و منزلت عطا، اللہ تعالیٰ کرن تہ سامعین ہند ہم تو غم تہ دور، سن ہم تو غم تہ دور۔ اگر اس یت مجلس مز یسو لچھن مز ہکو اس یتس تہ جمع کرت ہکوا انشاءاللہ۔ ژتجی ساس روپیہ اس گرا ژتجی ساس روپیہ اس مسلہ ہنگ منگے سجن مولوی انور سری پڑی رحمت اللہ علیہ یکریک نیر کہ جائے سچن یتنوات گلبے توہید کمیس انور صاحبس امس الزام آؤ لگا مولوی صاحبن کو مسجد اندر لیٹرین مسجد اندر پیشاب کیسا کر کمس مولوی انور رحمت اللہ علیہ جے جو گر مسلم یا رٹن تش وحب تش نجدی تش ڈیلیمت تش بادہ تکت تش گستاخ تش بد اخلاق تش بے ادب تہ کرو مسجد من بوڑ پیشاب۔ مولوی صاحبن دل اکوئی جواب جی سبس دم سکھ لٹریٹ ون ایجوکیٹڈ ون سکھ پوڑمت لیکھمت ژے نشا سائنٹیفک اپروچ اس بوڑ پیشاب کر اگر تم تاز تہ لکٹ پیشاب کورمت توت یین تمس زہ ترے قطر یل سہ بوڑ پیشاب کر تل سا ات جائے کرو تھی کینلی ریسرچ ابزرو تھی وچو ات شا لکٹ پیشاب کرنا آمت غیر مسلم ججس آئی کت سمجھ بلفاظ دیگر ون خیو تاون زدو الزام وصول لگاونے مگر یت خطرناک الزام گوس مولوی صاحبس لگاون مولوی صاحبس لگاون توئی ون تم انور چلگی جام صبرو پام دی تن لوک انور چھو لگی جام صبرو پام دی تن لوک از حب مولا چھوئی ونن اشعار مبارک از حب مولا چھوئی ونا اشعار مبار امید چھو کہ جائے سچن یتنوات غلبے توہید تا بانچو ہر سو وحدتک انوار مبار تا بانچو ہر سو وحدتک انوار مبار اس میں چھے ایک اس بے سن کت ورن اس کے سن کت ورن رزی چھو تسبیح پان خدا موجب قرآن کمی شروع ہے رزی چھو تسبیح پان خدا موجب قرآن اہل حدیثن سوچ مذہب دار مبار اہل حدیثن سوچ مذہب دار مبار عزیزو
شفیقو یارو دوستو امی دبن نبوت دراو احب العمل الی اللہ عدو مہا و ان قلہ رب شوس عمل پسند محبوب ڈر یت عمل من کنٹینیوٹی آسی یت عمل من ہمیشگی آسی یس عمل موسمی آسی وقتی آسی یہ عمل گس ہمیش کرن وول مسلمان آسن یشن ہنگ منگی فرمومت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیرت پڑھو میانے غبرو سیرت پڑھو میانے عزیزو میانے شفیقو میانے یارو برس واری دو گو مرد الوفات زویر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم برس واری دو کرن ساری مبارکس تکلیف چونست میں نز دل کس قرار چشمن دی شہجار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم شام نماز پرناونی آئی ساری مبارک سزدج گڑت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم خبتن نماز خطری البانگ دیس معزن رسول صلی اللہ علیہ وسلم حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ معمول اس مسلمان سفن اندر آسن مگر تو تام اسن سفو من کھڑا آسن یو تام دن پر تو ترائے ہیں یو تام دن پنندات مبارک پیش کرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آج دکھر تو آج سنت اس پر جامل ہے امام از برومت اس تو کھڑا آسن امام اندی تو پنن ویا خور امام اندی تو پنن قد امام اندی تو پنن ری خور تر اسپیکٹ مسلمانو یم بنائے تو پجے امام یمن مت کر تو پنن پان پیش بالا یمن مت کر تو پنن پان پیش حکمران یمن دی تو پنن ویا قارت مقام صفن اندر چھ مسلمان پرارن نماز پڑھنا امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پیغمبر علیہ الصلوۃ والسلام یست سوز رب کائناتن پیغمبر سن خطر چھنی اجازت سپڑ مقتدی اسبت نماز بلو شری ادر اور پیغمبر کے ہوتے ہوئے کسی اور کو یہ حق حاصل نہیں ہے کہ سپڑنا نماز پڑھنا یل برو کنیاز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقت وقت مگر امام کائنات چھن حجرہ مبارک اندر نبر نیرن بلال غوال وس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمان چھ کھڑا مسلمان چھ انتظار اس مسلمان چھ پنن پان کرن منتظر پیش ولو کرنیو تو تشریف تو اس پڑھو نماز کھڑا کر پنن ذات مبارک پیش محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بلال کرن بیان رضی اللہ تعالیٰ عنہ کھڑا غسل جوستور گشی آئی محمد الرسول اللہ صلی اللہ علیہ اگر نہ ایم پتی کا کنستر فکرے معبود برحق کزگو تو بند کزگو پر کسی یہ سمجھے ہوئے کھڑا شہون پنندات مبارک پیش کریں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر چھن پائے مبارکن طاقت جسم مبارک اس طاقت نماز پڑھنا ان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بے کر انتظار مسلمان بیش انتظار کرن کیا و گزرو بے آنات از بلال رضی اللہ تعالیٰ عنہ بے کرائی پنندات مبارک کھڑا کرن کردار پیش محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر بیش ان پائے مبارک انتار کرتا دویم وقت گزرو ترے ملٹ تائی نادس مگر ترے ملٹ تی گونو جسم مبارک اس طاقت زبان نبوت راو مرو ابا بکرن فلیسلی بن ناس اے بلال بیمار چھو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بچھسنو ان کے نصیت سخت سندر یت حسیت استیت طاقت سندر بیک نمان پرنائیت گجومیانی بدل کریو حکم ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ نوست دبس بیمار چھو محمد الرسول اللہ
sallallahu alaihi wasallam duk padnayuk namaz musalman padnayuk musalman padnayuk may one chuto samjho jumra swari un khatan musalmano juma batwar ta thaur chi sirat nigar lekhan yaman tren don gon taqat jism mubarakas masjid nabvi asmal namaz padnu janabi muhammadur rasulullah sallallahu alaihi magar yaman tren don darmiyan trendon darmiyan tya waq waq su yim sat hana go takleef azander takfeef am khodr chu kholin bukhari kitab ul adan ama takfeef kya us go takleef azander musalmano don musalmanam chu don tarfan sahara hewan muhammadur rasulullah sallallahu alaihi wasallam don musalman chu don tarfan sahara پای مبارک چپکن زمین سوئی راوی کرن بیان برابر تر حجر مبارک پیٹ مسجد نبوی استام پای مبارک اک نشان اللہ اکبر وعبد ربک حتی یعطی اکل یقین عبادت کریو پنیس رب سن برابر تت ملاقات یا رسول اللہ صلی اللہ علیہ چونت مین کیا حالت چونت مین کیا حالت شوالک چندر دراؤں فجر تکا دا زہر تکا دا عصر تکا دا مغرب تکا دا مشرب گزن فویل للمسلین الذین هم عن صلاتهم ساہون پسوچن والتی من نمازن یم پنی نمازن اج بے خبر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کیا گو پنی نمازن اج بے خبر پرسو پنن سلپن پرسو عبداللہ ابن عباس سری پڑیو رضی اللہ فرمانی امکم نماز گئی اللہ تعالیٰ بچوئی نعمی تنبی نشتائیت میع اسکرین اللہ تعالیٰ امنش معفوت مامون فرمک نماز چھ پرن مگر خیالی رودن وقت ڈلت پرن نماز بھنگ دیور مانگ حی علی الصلاح حی علی الصلاح حی علی الفلاح حی علی الفلاح ہنگ مانگ حشنائن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بھنگل بانگ پڑھ تو ہی کیا پڑھے ہو تی پڑھ جو یوسف پڑھے اللہ اکبر اللہ اکبر تو ہی دی پڑھ جو اللہ اکبر اللہ اکبر چوارے لٹ بھنگ پڑھے اشہد ان لا الہ الا اللہ تو ہی دی پڑھ جو اشہد ان لا الہ الا اللہ بھنگ پڑھے اشہد ان محمد الرسول اللہ تو ہی دی پڑھ جو اشہد ان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر دون کلماتن پڑھ پڑھ جو حی عال السلام حی عال الفلا لا حول ولا قوة الا باللہ اللہ اکبر زیسا نیمی جات ہاں اتشاء اللہ گا سن ولیو نماز کامیابی کن ولیو کامرانی کن کامیابی دیو دنیا سندرت پروردگار آخرت سندرت پروردگار مولوی سب باز عیال بار مولوی سب باز عیال بار باز نڑی مدون میاں سور کوڑی میاں پونس کوڑی میاں شبیون میاں نت کرنی عویشم نماز گسن کلا عویشم نماز گسن شاید ایسی مکمل علم کی شاید مکمل یقین ترپس کے بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عیال بارو زمیندارو نڑی مدورو مین پر گام کیوں رودن والو ایسے کن سور صاف انکم کم ویسد ایسے کن اتن ہٹ خیشد خورن پون وگیسد مزوری کارن کارن مگر جیسا پوائنٹڈ چن گاچن مگر ایسا ہوتا ہے جیسا قدسی سودا ہے تفرغ لعبادتی عملو صدرک گینن وعصد فکرک اے میان بندہ سوچکا آیال بار سوچکا نڑی مدور سوچکا قسم دی آیال تاون سوچکا دبن میاما ویل گربت نال میاما ویل نوتونی نال
بہ رب چھس ون میانے عبادت خاطر کر فرصت میانے عبادت خاطر کر وقت بشارت بولنا حدیث قدسی اس اندر محمد الرسول اللہ صلی اللہ علیہ عبادت خاطر کرے وقت ظہر عصر مغرب عشاء درس قرآن درس حدیث جماعتن تھومت واریا برو ونت ہفتہ وار اجتماع لڑائی نہ کی جھگڑ نہ کی فتنے نہ کی فساد نہ کی چائے نہ کی جماعت پروگرام دیوان دیا جماعت دیت واریا برو پروگرام ہفتہ وار کریو اجتماع پرت کا یونٹ اڑس گھنٹہ سویو درس قرآن اڑس گھنٹہ سویو درس حدیث دون نمازن متعلق کریو احتساب خاص کر فجر نماز تو عشاء نماز متعلق نوجوان وچو یم کس سیرت کتاب پڑھن وچو گامن اندر مسئی درزگاہ سبئی درزگاہ چالو وچو سن جوان چھ قرآن مجید سک شغف تاون محبت تاون وچو عشاء علمی طور بالغ وچو عشاء علمی طور سٹین ناگا ساکی تو ہیرو شماس یم سات بم آئے برساؤن بہت سارے لوگ انتقال کر گئے واریا گئے بیگر یمن تی دتاو یور مشور یمو اس کرو جوابی حمل نہیں مانا یم تھنک ٹینکرس انٹلیکچوئلس تمو ون اس دمو ایجوکیشنلی اس دمو ٹیکنیکلی جواب دنیا ہس اگر شدو اس یچو دباو انت ختم کرن دنیا ہمس مگر دا ٹائم ول کم وقت چینول یمن تو اٹم بم برسویو تم آن ٹیکنیکلی تو ایجوکیشنلی سیریل ونس پہ آل اوور دا ورلڈ جاپان دیت جواب دنیا ٹیکنیکلی ایجوکیشنلی تمو کر لڑائی کی اسلام چن لڑائی اسلام چن پھساؤ اسلام چن جھگڑ پسند کر اسلام روٹ ورڈ چھ سلم اسلام چھ درامت پیس منز اسلام ون تم یم بدرس من اسلام تو مسلمان کمزور کرنے آئے یل تم ستت آئی گرفتار کر اسلام ون اس یمن من زانن وول پورمت لیوکھمت اگر نمس کفار برن طاقت دہن مسلمان بچن پڑھن تمس کر آزاد پڑھن پت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سچر کمیٹی ون ہندوستان من باتھ روم لیٹرین مسلمان گھرن من یسن آؤٹ سائڈ لیٹرین کر پلوشن یسن کی پلوٹڈ یسن پن سوسائٹی کر مسلمان یہ تہذیب حاصل مکان برہ بنا گت بیت الخلا پنس گھرس من پردہ داری مگر ایجوکیشنلی سچر کمیٹی کر مسلمان رپورٹ پیش دپن ایجوکیشنلی مسلمان بیکورڈ اس یہ سیٹ بیک آل اوور دا ورلڈ اٹ از آنلی بیکاز آف آور اگنورنس بیکاز آف آور الٹریسی اس صرف واد بوزان پتہ پنن علاقن اندر شک کر نہ پوز سان علاقن اندر نہ قرآن نہ حدیث نہ شوق درس قرآن من بہن درس حدیث من بہن میانو عزیزو میانو شفیقو میانو یارو میانو دوستو اس پڑھن فویل للمصلین یہ کر گھ کلیئر یل تفسیر پڑھو میر پوری سندر تسن پنتہ شیٹھ ستت وری گمت اہل الحدیث الحمد للہ جمعیت اہل دی جموں کشمیر کس تاریخ اندر چھو تی اخباب اخ یس سدا روشن گڈنک تحصیل اس وجود اس من آمت جمعیت اہل دی جموں کشمیر کس تاریخ من سہ آمت تحصیل گڈنک تحصیل آمت تحصیل کلگام دویم تحصیل آمت تحصیل بیروا کس آمت دویم تحصیل آمت جمعیت اہل حدیث کس تاریخ من وجود من کس تحصیل بیروا یل وی ہاتھ وری اس گو ون چل نا شرارت ون چل نا شکم ون چل نا اشن جھائے ون چل نا اشن ٹیچر ون چل نا اشن وستاد یہ جماعت چھ چھکن ہنڈرڈ سے اوپر ہمارے مدنی علماء ہمیں حاصل ہے الحمدللہ 500 کے قریب ہمیں سلفی علماء حاصل ہے
اگر امہ پت سانن گامن مند آسن درس تدریسک ماحول سدا کامیاب کامران صورت اندر تیل پنس مقصد اندر کامیاب ایجوکیشنلی سیرتی اور عبادت ہند صورت اندر پہ پن پان انتہائی زیادہ حساس تو بیدار دن پیش کر یا جماعت علمی طور آسٹینڈ تب جماعت شن زوال یا جماعت علمی طور آسے ہندی کیپڑ سا جماعت ہے کن تے سات کن تے تنزل شکار گچو علمی طور گچو تو مین گبر بالک یہ گو پوز رفل یدین امین بل جہر ات کرنے انکار کہن کرنے انکار نہ چھو زامت نہ زی قیام تستام یم سن کت کہوش پہ اتر رفل یدین چھو گمت منسوخ غلط یم تقلید قائل تش تم تش ون ثورو امام من تر امام یم رفل یدین ثورو امام من کت امام تر امام اس کمی قائل رفل یدین قائل یل ڈیموکریٹک مینٹلٹی تنمو جمہوری سوچ تیل تانی کت وزن دار ثورو امام من تر امام یم رفل یدین قائل کہیں ہیک انکار کر سان کن کت سن کت آلت تو مینت ان شاء اللہ یا جماعت شرف یہ جماعت پریتھ کت کتاب سنت چ روشنی من سوسائٹی پیش کر مگر یت چیزس من کمی اس تنے ون صرف بوزن والی یوت اس تو محدود رفل یدین تامین بل جار یوت سنس جوانس قرآن مجید پرن تو قرآن مجید ہچن گھر ستت وری اگر میر پورس گئی اہل حدیث اگر ستت وری گئی مشن پور انفارمیشن کتہ وری گئی مثال کے طور پنچاہ وری پنچاہ وری من میر پورس من اہل حدیث یونٹن اکل درس قرآن سورہ فاتح پہ سورہ ناسس تا مکمل کورمت میر پورس من اخ درس قرآن مکمل گمت گمت چھا یہ پنی جائے کا مسجد عالی شان الحمدللہ مگر مسجد چھ پنس مقصد اس من ناکام یوتام نے مسجد من درس قرآن تو درس حدیث آس یوتام نے پڑھنک تو پڑھانک ماحول آس تو تام چھ مقصد مسجد ہوں نامکمل مقصد چھ تیلے پور گاچن یہ لیکھ پہلے گوانی مسجد مز پرت شام پہ خطن تام درس آسی اگر نا آز تام ہوس غلام رسولن کر مبالغہ آمیدی مین اس بارہ سندر یا ریاض سب نس بارہ سندر اش انتہائی زیادہ کمزور تو نوتنان اش پتنی سپس مز بہنس قابل پنی عملی کن تو پنی علمی کن البتہ شاید سید حسن زون اب پہ تھین اس قائم دائم ذات ذل جلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ مولوی صاحبن چن ہنگ منگ یس مشہوری تو یس عظمت لبس یمس سو دعا شکرن ہمیش ہنگ منگ چن تمو یہ عظمت لبس گوبر مین تو عزیز مین تھون یاد تمن اس کتاب ہنک طاقت کی تمن اس کاپی تو قلم ہنک طاقت کی تمو چھو پتہ تمو کت پچ پڑھن مت پن بچ عبد الغنی صاحب چن ہنگ منگ اسمت پن وقت محدث تمس اسمت صادر پہ سفید صادر پہ چن سیت لکھناون تو پڑھناون مولانا انور شبیہ دی سری پڑھو رحمت اللہ آج بورڈ اویلیبل آج مارکر اویلیبل آج فیسلٹیز اویلیبل مگر یل سن تیل کن یل کن تیل سن سن نوجوان چن شاید یہ پسند کرن کی بگوس آسن اہل الحدیث آست علمی طور سدا بالک بس خاطر نہ علم یہ جماعت چن مناظرہ بازی ہن قائل کی دراوا مناظرہ بازی من دراوا نہ بحث کرو نہ کی مناظر کرو نہ کی مگر کم از کم طلب العلم فریضۃ علی کل مسلم یل شیٹ وہر اہل دساس من آسن وضو تگن ون آسن نماز تگن مکمل پڑھن ون آسن سورہ فاتح تگن مین پٹھ پڑھن تمہ شاہ حق ونس بہ چھس اہل الحدیث شسا
یمن پنن شٹن ورین اندر سورہ بقرہ تو سورہ آل عمران اس درسن پڑھمت تمی شاہ اکبرنس میون سلف چھ عبداللہ ابن عمر سری پڑھو رضی اللہ کت وری لگے عبداللہ ابن عمر سورہ بقرہ پڑھنس پڑھو شیخ الاسلام علامہ ابن تیمیہ سن پتاوا پڑھو لڑائی تو جھگڑے بغیر عبداللہ ابن عمر فرماون نو وری لگے میں پڑھ سورۃ البقرہ کت وری دہ آیات ہیچن در خدمت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ انگ منگ نیچو گومت تیار میر پورس گھس تل نیچو تیار یل فاروق عظم سن حکر دار اپنائی تو عمل آئے رضی اللہ تعالی عنہ یم عیال بار اس تو مزور اس ہمسایہ ست کرن باج وٹ خبر تو کیا چھو یوڑا وانن باج وٹ چھو وانن ہمسایہ ست کرن کمپرومائز انگریزی چھو فکر تارن سر کمپرومائز دب نے سائے دو آس چکسن مزوری کرنی بے دو آج بگسن یم دو باز گسن مزوری کرنی تم دو آج چکسن در خدمت محمد رسول اللہ مگر شرک چھو یہ دو حض بول اکتے ہیں چکتے پڑھنا اکتام اس میں بے دو آج چکسن مزوری باز گسن در خدمت محمد رسول اللہ یہ باز دو حض ہے چند بوزن شامن ایسی باور فاروق عدم رضی اللہ تعالی چت میں شاہی شوق میں کچھ گیس کنفیوژن دور میں یہ نوان جو میں کبھی سر بسجدہ ہوا تو زمین سے آنے لگی صدا تیرا دل سنم تو ہے آشنا تجھے کیا ملے گا نماز میں اب کہنے غلط تشریح بسی حالا سارن حوائل للمسلین الذین هم عن صلاتهم سکیج نے نماز پرن دبن بسی سارن تچن نماز سومت ونوال اس پنج نماز نش بے خبر بسی گھر سارن دہن ترہن ورین یو تام روح گئی سے جسم نش الگ تو تام روزی سارن روز نہ سارن تو تام نا مشہ بی غمت مرو اولادکم پنجن اولادن دیو حکم کمک نماز ہن کمک وهم ابناو سبع سنین یل اولاد آسی کچور ستوہر میچا اولاد زتو وہر نماز پڑھن زتو وہر اولاد چھمے اہل حدیث گروک چھو اہل حدیث گروک چھو یک پیٹ کمیٹ کرن کیا کری یک پیٹ بحث کرن کیا کری ریاض سب نسوازس کرو کن ترہن سیکنڈ ہنس کلپ میں نسوازس کرو دوی ترہن سیکنڈ ہنس کلپ امسر کیا چاہ کیا حاصل امسر کیا چاہ کیا حاصل امسر کیا گم کرٹیسزم کرو ایسے باقین اولاد میں ہونا ایسے زتو وہر ویتی تمہنی قرآن مجید کی بیسک نش بے خبر ایسے کامیابی ہند راز ایسے کامرانی ہند راز ایسے کہا پنونا سن امام تی خطیب تیار ایسے کہا سن بادر تو تور درس دن خطر پن نوجوان تیار ایسے کہا سن منگت آنن ویڈ آسن کیا اچھ بولن بخاری کتاب المغادی کے حوالہ حجے ہے قبیل احزاب امام ساڈن کمس امام ادم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہس امام ساڈن اکور سات وہرس اشار محمد رسول اللہ کچ وہرس سات وہرس سات وہر بچوس یمی قرآن مجید اشتیس مہارت اس حاصل کرمز تم کر قبیل اس امامت اجک ستوہر وچھن یہ لڑائی ترویو ہن پیشہ جی ملکی حملی وغیرہ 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 یہ ترویو مگر اجک ستوہر وچھن اس کے ستوہر اس چھا پتا قرآن کیا گو پتا شزا میں چھل واللہ ماہ رمضان سندر فون یون ماہ رمضان سندر دبک اشاز کر انہر امامت سانس گام اس مزوت مسئلہ ماہ رمضان سندر انہر کر امامت اشواری لوخ ون نماز شو دوہرا وین انہر کر امامت کچھ فکر دار انہر کر امامت نماز شو دوہرا وین یہ کنفیوژن تشون دور گمت وجہ
وجہ اچھی بنیادی طور علمس ست پن پان وابستہ کر وقت یوتن اختتام گھن میانو ودیدو میانو شفیقو اچھ ضرورت جنت اچھ ضرورت جہنم نش نجات یہ کم سر گھو ام خاطر کیا ون ربن ان الذین آمنوا وعملوا ان الذين امنوا وعملوا كانت لهم جنات الفردوس نزلا امس زي مهماني من مهمان نوادي اندر اسي جنت الفردوس مگر ال ایمان اسس بي اسس اعمال صالحات مبرمن زجيل سو يوت ياد عمل عمل کیا گئے دائمن کوس ہے کہ میں عمل کیا گئے بون تو پچھسن کوئل بتلو تو تو یہ تلن کم دب تھوت تم حق تم عالم اگر تم تل میں طالب علم حق بن البت بن ہو تھی عمل کیا لو عمل گے ٹو ڈو اینی تھنگ کنٹینیوسلی از کالڈ عمل مین گوبر تھا ون یور ٹو ڈو سم تھنگ اور اینی تھنگ کنٹینیوسلی از کالڈ کان چیز کنٹینیوسلی کریں تک ون عمل کان چیز کنٹینیوسلی کریں تک کیا ون عمل مگر قرآن ون عمل عمل اچھن سڑے عمل ون اس کیا ون عمل صالح عمل کر بن عمل صالح اذا كان العمل خاليا عن الرياء ومقيد بالسنه ذکر سیدیات عمل ترو تو فکر عمل گئی یہ چیز کنٹینیوسلی آسے ہمیشہ آسے سی گئی عمل یہ گئی نا عمل ماہ رمضان اندر پڑ میں ترہ ترہ نفل شوالا ون چس نا فرض تہ پڑھ امس شیخ شاید مے گو تار تر پان امس گئی تھکاوٹ امس گو نا کہین حاصل یہ ماہ رمضان اندر نوافل تہ پڑ باقی کہن رتن گوس فرض مشرف امس گھ خیال آسن پنہ جائیں میون ماہ رمضان چن قبول گومت تل چھ قبول سون رمضان یل رمضان پت اس کم از کم ہکہ گچت ال ایمان یزید و ینقص مگر تتن کی برابر کرو ماہ رمضان کس آخرس پر قرآن پاک استا بے اس ماہ رمضان اس من کھول ہن یت گیا ایمان اچ کمی یت گیا ایمان اچ کوتا ہی نا یہ گو چائنہ تمیانے زندگی ہندی ایمان خاتمہ اللہ تعالی بچوئیت تاویش اللہ تعالی بچو انت اشامت ون عمل مگر عمل ون کس گئی عمل صالح یل عمل آسی ریا نش دور یل عمل آسی بمطابق سنت خیر الورا صلی اللہ علیہ عمل آسی بمطابق طریقہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امسی شواد زواد شیمس یتھس چھس واد کانت لہم جنات الفردوس نزولا مہمان نوازی مز کیا دیا سراب جنت خالدین فیہ ہمیش روز جنتس مز لا یبغون عنہا حولا زیتی چسن دل بنیر عمز نبر بے جائے من عمل صالحا من ذکر او انسا وہو مؤمن فلن نحیینہو حیاتا طیبا یا زندگی آز بے سکون تے بے کارا میں اس رات ون پنن دوست میں پہ ترفل دا وکھے کس پہ ترفل دبک نا چو یوسف ہوتی پڑھن میں دبک میں چھتا ون مرز مرز کیوں مولوی است دوا مقتدی است دوا افسر است دوا ماجی تے دوا مل است دوا پرت کام بے سکون بے قرار نہ مل اس قرار نہ ماجی قرار اہل دس گھر ثن حنفی گھر ثن سری بے سکون بے قرار رات اس بہت تہندس علاقس اندر بیس جائے خان صب نس علاقس اندر مے اس تی یار اک ست تم دب دعا کر میس والد صب نس حقس مز مے دس کیا دن ونیک تام گئی والد صب نس تکلیفس پہ ست شیت لچھ روپیے خرچ خدا ست شیت لچھ روپیے گئی خرچ پروردگار بیمارن کر شفائی کا اگر زندگی ہز مٹھاس ضرورت زندگی ہز مٹھاس برینڈڈ پلو آئے صبح دمو شمپو صابن دمو تھڈنگ کرو کیتھام کرو کیتھام کرو کیتھام کرو زارن گھس میں امی سی زندگی ہز مٹھاس حاصل اگر زندگی ہز مٹھاس ضرورت اچھا حضرت علی فرماون فلن نحیینہ حیاتا طیبہ گو القنو
قناعات جدی اللہ تعالی زندگی پٹ قرار جدی اللہ تعالی زندگی من زین پتحت پٹ مکمل یقین مکمل پست مکمل اعتماد مکمل اطمینان چاشک نہ در بدر باس نہ در بدر کیا یلی میں عمل ہے یلی میں عمل صالحات ایمان آسی یتوی بزین تچ کرتیس برکت پروردگار کہ میں نے زندگی دی اطمینان ذات ذوالجلال حضرت اللہ از خود زینن انسان اطمینان چھا کور تی زینن کشیر منش پیٹرول پمپن پیٹ کوڑی آج شی تیل ترامن کشیر ہندن پیٹرول پمپن پیٹ کوم کوڑی شی سیلز مین کوڑی شی کمپنیر مز کوم کرن اہل حدیث گرچے ہنفی گرچے چھا رپے گچ آسن دینار گچ آسن درہم گچ آسن زین زین اطمینانی زین زین برابر دی زین نسبت کچھ برابر دی برابر دی شیل ایمان آسے عملے عملے صالح آسے یہ شیئے میں اجتماع پیغام یہ شیئے میں پروگرام کو پیغام اسی زب یہ تس میں قفتش یہ پانس پانس دعویٰ شکر اس اسی شی کتاب سنت مانن بری اس اہلی دیس پر چھ مانن یا نہ چھ مانن زیادہ چھ مانن زیادہ چھ نیس مانن یہ خواج گستی تیجا نہ زیتین ہوند ایمانن نہ عالمن ہوند ایمانن یہ خواج گستی کارن تیلے اس مانن تو زانن ون چھ مانن تو زانن زیادہ ون چھ اہلی دیس لڑکی دی خوگر گسن دو خو دو دو خو دو خوگر گسن حتی لڑ دوی حت لڑ تری حت لڑ ایسی بولیمز لائیو کریو بان کلپم بنایو ہم کریو مونا کنس مونا کن من خطر تیار محبت ارے بھائی یہ محبت نہیں ہے یہ شدت ہے یہ زیادتی ہے ایسے اجازت ایسے حالات دیوان اجازت چاہتے میں لائیو کرنس مونتا جدا خوگر کن من خطر تیار گزر گزر شکری زوری وطن کنٹینیوسلی گزر شکرن شارٹ کلپ ماسیو کارن ساری خود زیادہ چھ میڈیا غلط استعمال کرن اہلی دیس لڑک ساری خود زیادہ یہ من چھنن پاس لیا دی آلی بس بکر نہ ناون جماعت استبت برباد کرن خیالی دور وزن انسید کیا گیسے سنیس منحجس سانن زیچن اس کو دواتو اس کٹ کٹ پہ بیشی خیالی ماننی ستکارن یہ نہیں من اجازت دیون نہ پنن منحج نہ پنن اخلاق نہ پنن ادب فرما بردار بنیو میں نے عزیزو میں نے گبرو ایمان سے جڑی رشت اعمال صالحاتن سے جڑی رشت زٹن علماء سے تھیو پن رشت مضبوط تو مستحکم جماعت سے تھیو پن رشت مستحکم تو مضبوط تو وشو اللہ تعالی اینے سانن اینل اچن تگاش انشاءاللہ سنسری ہم تے غم کر دور سنسری پریشانی کر دور یت مسجد چھ شاید یمن واری کیا من باقی اجتماع گسنی یمی نیت کرن کی میں شو آسن وقت واتے اجتماع سے نہ من لوک کی یہ میں باس کیا دے اس تے کو ونی عادت صرف اجتماع سن در رب یہ بس باقی شو نہ ارتھ وات میں شو آسن وقت واتے اس نہ من اجتماع لوک ضروریات چھ بکر میں انکار کی تو تے جن تنگ یہ من کی یہ تو توفیق تے اللہ تعالی دی مگر یس لوکلٹی آس آسن یم لوکلٹی چھ واری تھکن لائق کام کرن مگر اس تہ حق بنن و تعاونوا علی البر و التقوی یمن چھ محدود ذرایع یتی محدود وسائل یتی اللہ تعالی کرین یمن سارنی بدر گرن بزرگی قبول تہ ہنز محنت کرین قبول ون کنا شی من تہ نش امید تو کریو یمن کی تعاون کریو کا نہ گوبی پہمت گو زور پہمت ویلی انشاءاللہ تعاون کریو یمی سو طاقت احساس پانچ ست تو تم کرو دعا پت پڑو نماز پت نیرو پنن پنن علاقن کن انشاءاللہ العزیز رب العالمین کرنیو تو پننس کرو آفیت سندر جائے پننس فضل و کرم سندر کرنیو جائے یمی یمی علاقی بیمار تیمن کرن شفای کاملہ شفای عاجلہ یمی مجلس اندر بیمارن پروردگار خوڑی مالن کر پرد پوشی گبر مالن کر پرد پوشی میں تہا دیرین ہنچے از حاجات کر روا پروردگار اسرنی اللہ تعالیٰ کریں سارنی مسلمان کامیابی کامرنی سن ہم کنار یسی حاجت تستے روا سارنی مسلمان ہم جو اس حاجات کریں روا میں بہت دور سے اجتماع آیا ہوں
عرض ہے کہ میرے کمر میں شدت کی تکلیف ہے، پروردگار امس بیمارس تہ کر شفا کاملہ شفا عاجلہ۔ دون اہم مسجدن تہ تعاون کر ونکینس نم سات تم تہ آلو کر گنچ مسجد چھو تہ پنس علاقس اندر چوا بڈگامس اندر اس مسجد بناون علی شان بناو نا انشاء اللہ۔ دم مسجد یم علاقہ پرین مسجد تو ساروی کھت بڑ مسجد سہ گو گوندی پورہ، تک تہ تعمیر نو کر انشاء اللہ تعمیر نو کر ان دشونی مسجدن ہند خطر روزیو تھی کمر بست، دشوئی مسجد علی شان اس تعمیر کرنی انشاء اللہ گوندی پورہ اندر۔ اللہ تعالیٰ ہن اس واریا عظیم برادری کرمت عطا، صرف اس ان تہن ضرورت تتنس یل تم آلو کرن تتنس تہ شرکت ان پان اللہ تعالیٰ ہن یاری کرم ان کر اللہ تعالیٰ مزید تہ برکت تہ سان اس سان، مگر تتنس تہ شرکت تہ لازم پنہ استطاعت مطابق ان حوصلہ افزائی تہ کر کرو رب دار پار یت علاقس اندر ان گل سبس سان پنس محترم سان یمو یت علاقس اندر یہ خدمت کرم اصلاحی پروگرام گل سبن واریا کرم پن بچ کورمت تیار تہہ کرمت الحمد للہ یہ واریا محنت تو مے سمیر صب تی نظر یہ الحمد للہ سمیر صبس سان باقی مسلمان تہ ڈاکٹر صب یتنس یا باقی مین عزیز تو شفیق یتنس ان سارے مسلمان کر اللہ تعالیٰ عزت و وقار عطا، کامیابی تو کامرانی کرنے خاطہ ام نوجوان بے روزگار ان کر رت روزگار عطا، حل حل رودی کر خاطہ مین برادر مکرم عالم شیخ مین شیخ محترم یمو دور دراز علاقہ پہ کہ مے اوس حق بنن یم یہن ات معاملس اندر مے ست مے گسے شرف حاصل، مگر انتظامیہ کورس بہ کمپل اس گسے یہ اجتماع متاثر تو یہ برونٹھی چا ست چھ بی زمولوی صاحب تمن خص برونٹھی اگر یمن ینس اندر اس تکلیف گومت اللہ تعالی کرن مے تما افت یمن کرن اللہ تعالی تمک نی عمل بدل عطا، اللہ تعالی کرن یہ عمر تہ برکت تہ عمر تہ برکت تہ حاجات تہ روا مین حاجات تہ روا تہ تہ کرن اللہ تعالی پردہ پوشی مے تہ کرن پردہ پوشی تہ تہ کرن بیمار ست شفا کاملہ شفا عجلہ مے تہ کرن بیمار ست شفا کاملہ شفا عجلہ، تہذ محنت تہ کرن قبول سن محنت تہ کرن قبول رضاکارو کر تھکن لائق کام بہس وچن کہ یہ واریا زیادہ محنت کرن ان خدمت کرن پنہ دربار قبول امی خیر کر دنیا اندر تہ عطا آخرت اندر تہ عطا، بیمار سوزن پانچ ساس روپیہ مسجد شریف شفا کاملہ کرن شفا عجلہ کرن یمو باقی علماء یتنس سجاد صبس سان افضل صبس سان باقی علماء یتنس پندو نسایہ کر یہند خدمات تہ کرن پنہ دربار قبول ان تہ کرن امی خیر دنیا اندر عطا آخرت اندر عطا، بیمار ست کرن سارنی شفا کاملہ شفا عجلہ، یم سن اسلاب گزرے یت علاقس اندر یا ونیک تام سن صدور سیکٹریز علماء گزرے مے تم سارنی کرن قبر پرنور لحد کرنک پرنور کامیابی تہ کامرانی ست کرن ہم کنار و آخر الدعوانا ان الحمد للہ رب العالمین، والسلام علیکم ورحمۃ اللہ۔